بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، کیا حال ہے؟ امید کرینداں خیر خیریت نال ہوسو، جہاں وی رہو خوش رہو، میری طرف سے یہی دعا ہے۔ تہاݙی دعا دے صدقے نال اے محمد صابر وی ٹھیک ہے۔ سئیں میرا چینل ݙیہدے پئے مائی ولیج 88، سئیں جو نیو بھرا ہن پہلی دفعہ میرا چینل ݙیہدے پئے، انہاں کوں عرض ہے سئیں چینل دے ویڈیو دیکھنے سے پہلے میرا چینل سبسکرائب کریں اور ساتھ بیل آئیکن انہاں کوں پریس کریں۔ جیڑھے پراݨے بھرا ہن جو میرے چینل کوں ݙیہدن، واچ ٹائم we کرن، سپورٹ we کریندن، انہاں کوں موسٹ welcome آہدا ہاں۔ جی دوستو، ہݨ میں چھاں تے کھڑاں، وینے ہیں دکان تے، دکان تے لوڈ پوینے ہیں لوڈ، کیونکہ پیکج لیسوں تاں ویڈیو اپلوڈ کریسوں۔ ویڈیو تاں بݨیندے میں تہاکوں ݙسا گھناں لوڈ ختم تھی ڳئے، جلدے ہیں لوڈ وغیرہ پوݨ دے بعد تہاکوں ول ݙسینے ہیں کیا طریقہ کار ہے، اڳوں ویڈیو تہاکوں ولاگ ݙسیسوں انشاءاللہ۔ سئیں بھیݙ دا میمنا ہے، سئیں چردا ودا سارے علاقے چ آیا ودا سئیں۔ ݙیکھ سڳدے ہو بھیݙاں چردیاں ودن، موسم سئیں گرمی دا بݨیا ودا ہے، ݙیکھ سڳدے ہو۔ جلدے پئے سئیں دکان تے، کیونکہ لوڈ ختم تھی ڳئے، تو اے ویڈیو اپلوڈ کرݨی ہے، تو ول لوڈ پویسوں تو ول ویڈیو چڑھسی۔ الحمدللہ۔ فرماؤ، حکم کرو۔ سئیں، کیویں کیویں لائی ودے وے؟ 10، 15، 20۔ سئیں، 10 روپے والی ݙیوائے چا ول۔ چکھوں دا۔ سئیں، کلفی والا ہے۔ سئیں، نکے ٻال آئے ودن کلفی گھنݨ۔ ٹپا، ٹپا، ٹپا اور ٹپا۔ ݙیکھ سڳدے وے۔ ٹپا کچھ نہیں۔ چاچا کافی عرصے کنے تھا پیدل آندے۔ کتنا عرصہ تھی ڳیا چاچا؟ تقریباً تھی ڳیا سن 20 ہک سال۔ 20 ہک سال۔ چاچے دی کیپیسٹی چیک کرو۔ اچھا۔ چاچا پیدل آندا، پیدل ویندا۔ چلو جا۔ ریڑھی تے۔ چلو، تیں کیا گھنݨا ہے؟ ایک کلفی دے۔ نکڑے ٻال آئے کلفی کھاوݨ سئیں۔ ٹھڈی ٹھار ہے، دل بہار ہے۔ یہ سب میرے آقا کا کرم ہے۔ دلدار کلفی۔ نماز مومن کی معراج ہے، دیکھ سکتے ہو۔ چل بھائی ونڄو۔ چاچا۔ اے ڳاں منجھ دا کٹھا ہے۔ ڳاں اور منجھ دا کٹھے ہوندے سئیں۔ ہاں، انہیں کوں چارے۔ چلو، انہیں کوں میں بی بی۔ اے چاچا سئیں پیدل ویندے پئے ہن ٹھانسی تے۔ ولا ساری ݙیہاڑ اتھاں، ولا واپسی۔ ایݙو نہیں آیا۔ ولا ٹھانسی چکری چکری لائی۔ صحیح۔ ولا وچلی لار میں لڑ سڑک جن کہیں لڳایا۔ گریڈ کنے ہی بھلا۔ صحیح ہے۔ چلو۔ ہاں۔ ݙیہدے پئے چاچے کوں، چاچا پیدل ویندن، چاچے دی عمر چیک کرو اور پیدل چلݨ دی عمر چیک کرو۔ نوجوان اتنا نہیں ٹر سڳدا جتنا چاچا پیدل ٹردا ہے۔ جی دوستو، ݙٹھے وے چاچے کوں، چاچا ٹلی مریندا ویندا پیا پل ٹھانسی تے۔ تو کلفی کھاندے تو جی بسم اللہ، بڑی ٹھنڈی ہے، گرم موسم ہے، تو کلفی کھاوݨی چاہیے اور مٹھی وی ہے۔ جی دوستو، دکان تے پہنچے ہیں، جلدے پئے لوڈ پوینے ولا ویڈیو ایڈٹ کر کے ویڈیو چڑھݨی ہے، دوپہر the time ہے۔ لوڈ تے ݙے۔ ویڈیو چڑھݨی ہے، ݙوجھی وار ویڈیو چاڑھی کائنی سے۔ اے چاچے دی دکان ہے۔ اللہ تعالیٰ دا شکر ہے، سئیں دی مہربانی نال دکان نیڑے لینے، تک نہ تاں 2 کلو، 2.5 کلومیٹر وانڈھا ویݨا پوندا۔ ٻیا چاچا، خوش ٻیٹھے وے؟ چاچا بزی ہے، سئیں کوئی خبریں سݨدا پیا موبائل تے۔ Captain gold leaf, gold leaf like. سائیں ذرا اے لوڈ پوندا پئے، نمبر لکھیج ڳئے۔ کتنا؟ 60 روپے۔ ڈیٹا آن ہے تو چاہیے۔ ڈیٹا آن ہے۔ بند کر۔ اے سائیں روڈ ہے، اے پل ٹھانسی تے ویندے، اے کوٹدو تے ویندے سائیں، ݙیکھ سڳدے وے۔ اے سائیں روڈ دے اتے سبزی لڳی پئی، نال نلکا ہی ہے، اے سڑی پئی ہے، بس کیا کریں، پاݨی شاݨی ڈیلی لاوݨا پوندا ہے۔ دھپ ݙاڈھی ہے سائیں، اے ہݨ ڈنگر شنگر چھاں تے ٻدھے پئن، ݙیکھ سڳدے وے، نال کتا ہی ہے۔ سائیں، اے سبزہ ݙیہدے پئے وے، ایکوں آہدن جھنجھݨ، جیکوں جنتر آہدن۔ گھر ٻکرے پلے پئن سائیں، اوندے واسطے سٹݨا پوندا ہے۔ تو تہاکوں تاں ݙسیندا پیاں سائیں، ٻال آندن تاں کپ ویندن۔ اور سٹیندن، چھوٹا بھرا ہوندا۔ اے میمنے سئیں، بھیݙ دے ٻچے نال بھیݙ کری ہے سئیں۔ پہلے تھوکڑی کھاویں چڑھدا ودا، ہݨ چھاں تے ٻدھا کھڑا ہے۔ ٻیاں بھیݙاں ٻدھیاں کھڑے، ݙیکھ سڳدے وے۔ تساں ݙٹھا ہوسی میں لوڈ پوا گھدے سئیں، ہݨ میݙا ولاگ تہاکوں وچ ݙکھایا سارا کجھ، تہاکوں پسند آیا ہوسی انشاءاللہ۔ سئیں ہݨ میں گھر ویندا پیاں، تھوڑا بہت تہاکوں گھر دا سین ݙکھینا، پچھے میں تھوڑا ویڈیو دا اختتام کرینا۔ جی دوستو، ہݨ میں اپݨے سراں دے وچ آ ڳیا، تاں ہک سائیڈ تے میݙے ݙنگر ٻدھے پئے، ݙوجھی سائیڈ تے مشین ہے، تہاکوں سارا ڈیٹیل نال ݙسینا۔ جی دوستو، میرا ولاگ تہاکوں پسند آیا ہوگی۔ اگر تہاکوں یہ ولاگ پسند آئے تو کمنٹ لازمی ݙسیسو۔ انشاءاللہ تہائیں اڳلے نیکسٹ ولاگ وچ ملسوں۔ تو اجازت منگداں، تساں اپݨے دعاواں یاد رکھائے اور اپݨے والدین اور رشتہ دار، ہمسائے وغیرہ دا خاص خیال رکھائے۔ انشاءاللہ تہائیں نیکسٹ ولاگ ملسوں، تب تک اجازت ݙیو، اللہ حافظ۔